Chers étudiantes, étudiants, bonjour. اليوم ان شاء الله غادي نكملوا على la vidéo précédente اللي دوينا فيها او اللي بدينا فيها la structure de l'appareil de Golgi. اليوم ان شاء الله غادي نطرقوا les faces لان شفنا بان l'appareil de Golgi فيه جوج ديال les faces, la phase de maturation et la phase de sécrétion. أول face, chaque dictyosome a deux faces. On a la phase 6 en relation avec le réticulum endoplasmique et les convexes. On a la phase trans opposée, tournée vers la membrane plasmique et les concaves. D'accord? Donc l'appareil de Golgi qui est composé de dictyosome, chaque dictyosome عندنا فيه جوج ديال الأوجه. واحد كنسميوه la phase 6 أو la de maturation وعنده علاقة مع الريتيكولوم endoplasmique. وكاينه la phase trans اللي هي العكس ديال لو 6 وهي كتكون vers على جهة la membrane plasmique. D'accord? En résumé, chaque dictyosome est entouré de vésicules et assure le transport du réticulum endoplasmique vers la phase 6, puis de la phase 6 vers la phase trans et finalement vers la membrane plasmique. D'accord? Donc, هاد الديكتيوزوم هذا كيدوروا عليه des vésicules اللي هما كيحققوا لنا هذاك لو ترونسبور من الريتيكولوم la phase 6 ديال l'appareil de Golgi ومن la phase 6 la phase trans واخيرا من جهة la membrane plasmique. Pour les vésicules bourgeonnent à partir des sacules et sont entourées d'un manteau dont la nature dépend du type de vésicule. D'accord? Dans le cas des vésicules, il a كانوا les vésicules de sécrétion راه هما كيجيو من les sacules هما اللي كيعطيونا دوك les vésicules ou bien sûr ils sont entourés d'un manteau dont la nature dépend du type de vésicule. حيت غادي نشوفوا ان شاء الله فاش نهضروا على اولا ديجا كاينين في الفيديوهات السابقين pour ce qui concerne l'exocytose, l'endocytose. هاد لو مونطو هذا عندنا كندويو على des protéines qui entourent les vésicules وهادوك les protéines c'est selon le type de vésicule. واش بغينا endocytose ولا بغينا l'exocytose. D'accord? واش بغينا عاوتاني ان endocytose qui est en vrac يعني عشوائي aléatoirement ولا بغينا endocytose qui est spécifique. وغنشوفوا ان راه لو مونطو كيتغير على حساب كيف قلنا la nature le type de vésicule اللي بغينا. D'accord? Donc la région 6, la phase 6, ils contiennent le réseau 6 golgien, les sacules 6 bien sûr, ou des vésicules bourgeons du réticulum endoplasmique et se dirigent vers le réseau 6 golgien. D'accord? Donc la région 6 ça je n'en fais le réseau 6 golgien اللي هو اصلا des sacules 6 علاش des sacules 6 حيت كيكونوا عندنا des vésicules bourgeons du réticulum et se dirigent vers le réseau 6 golgien. Donc هادوك les vésicules اللي كيجيونا من الريتيكولوم endoplasmique راه حتى هما كيكون عندهم واحد مغطين بان مونطو. داكوغ غادي نشوفوا ان شاء الله شنو هو. دونك كيجيو ils fusionnent avec la membrane golgienne وكيعطيونا des sacules 6 دونك اللي قراب للريتيكولوم endoplasmique وبهادوك les sacules كيكون عندنا ce qu'on appelle un réseau 6 golgien. Les vésicules sont tapissées d'un manteau de coatomères. Elles font la navette entre le réticulum endoplasmique et le réseau 6 golgien. Ce dernier délivre ensuite les produits qu'il reçoit au sacule 6 par l'intermédiaire de vésicules tapissées. Donc les vésicules qui يجيونا من الريتيكولوم endoplasmique هما راه مغلفين بواحد المونطو كيتسمى لي كواتومير. هاد لي كواتومير هادو ce sont des protéines اللي كيغلفوا هذيك لا فيزيكول اللي جايه من الريتيكولوم endoplasmique واللي كتحدد ان لو ترونسبور يكون من الريتيكولوم endoplasmique vers l'appareil de Golgi surtout la phase 6. D'accord? Donc هذا الريزو 6 golgien من بعد كيعطي هذاك الشيء اللي كيشد دوك لي ساكول 6 par l'intermédiaire ديال لي فيزيكول. دونك هذوك لي فيزيكول هو الانترميديير ما بين الريتيكولوم endoplasmique وما بين الريزو 6 golgien. D'accord? والمونطو اللي كيغلف هذوك لي فيزيكول اللي كيجيو من الريتيكولوم endoplasmique هو الكواتومير. فوالا دونك هاد ليماج هادي باش تبين لينا بان فوالا دونك هذا الريتيكولوم endoplasmique كيكون عندنا بورجونمون ديال دي فيزيكول دو ترونسبور كيغطيوها بهاد الكواتومير. داكوغ هاد الكواتومير اللي غيجي من هنا علاش باش هاد المونطو هذا هو اللي كيحدد الوجهه ديال هاد لا فيزيكول فين غادي تمشي بالضبط. داكوغ
دونك كيف قلنا راه لي مونطو اللي كيغلف لي فيزيكول هما تاوا عندهم دور في تحديد الوجهه ديال هاد لي فيزيكول. دونك ليكواتومير هو المونطو اللي كيغلف لي فيزيكول اللي كيجيو من الريتيكولوم اندوبلازميك و يفيزيون افيك la membrane de l'appareil de Golgi. D'accord, باش يعطينا دي ساكول 6 لان اصلا هنا قراب لاباري دو Golgi. دونك هادو c'est un réseau 6 golgien. هادو دي ساكول 6 وهادو دي فيزيكول اللي جاونا من الريتيكولوم اندوبلازميك. وكيف قلنا بانه تيكون عندنا غونوفيلمون ديال لي ساكول. علاش؟ لان حنا كنعرفوا انه هنايا في هاد لا فاز 6 كيجيونا لي فيزيكول من الريتيكولوم اندوبلازميك كيفيزيون كيتوحدوا مع لا ممبران ديال لاباري دو Golgi. علاش؟ لان كنعرفوا ان لاباري دو Golgi في لا فاز ترانس ديالو كيعطينا دي فيزيكول دو سكريسيون. دونك باش ما يتقاداش لينا لاباري دو Golgi كيكون عندنا ديما ان رونوفيلمون. دونك حنا اليوم ان شاء الله اللي كيهمنا هو هذا لو فلو، هذا لو فلو سونتريفوج. هذا ان شاء الله غادي نشوفوه من بعد. داكوغ اوكي. المهم راه الكواتومير هو اللي كي الانترميديير ما بين الريتيكولوم اندوبلازميك وما بين le réseau 6 golgien. Voilà, donc كانت هذه ثاني فيديو pour ce qui concerne la structure de l'appareil de Golgi. ان شاء الله غادي نشوفوا الكماله في لي فيديو الماجين. J'espère ان هذا الفيديو تكون مشروحه مزيان. Si vous avez des questions, n'hésitez pas à les poser. ما بقى لي الا نشكركم ونطلب منكم انكم تبارطاجيو هذه الفيديو باش يوصلوا لاكبر عدد تاع الناس ويسعوا من الفائده. كذلك بالنسبه للناس جداد ما ينساوش يتابوناو لاشين ويضغطوا على الجرس باش يوصلهم كل جديد. Et je vous dis à bientôt dans une nouvelle vidéo. Merci, au revoir.